في بداية الثمانينيات والتسعينيات كان في شاب جميل اسمه حمادة هلال ظهر في الوقت ده، ومن كتر حب الناس فيه وحب الشباب ليه في هذه الفترة كانوا يجلدون قصة شعره، لدرجة إن كان آلاف من الشباب المصريين وخارج المصريين شبيهة جدا للفنان حمادة هلال. لو كنتم تحبون الفنان حمادة هلال ادعمونا بالاشتراك واللايك والمتابعة، واكتبوا لنا رأيكم في التعليقات. رأيكم ايه في الفنان الجميل حمادة هلال؟ هل تدعموه بأي تعليق من حضراتكم؟ ربما يشاهد هذا المقطع الفيديو الجميل ويترك رأيه أيضا في تعليق من التعليقات. أنا واحد من الناس أحب حمادة هلال، وكنت دايما أحبه كمثل أخي من أيام زمان.